ہتھ بلند کر کے نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ایسا سوہݨا درود پڑھو، دنیا کوں پتہ لڳ ونڄے، حضور دے نوکر نبی نبی کریندے ٻیٹھن۔ بآواز بلند درود شریف پڑھو، اللہم صل علی محمد وعلی آل محمد واصحاب محمد۔ بھائی منظور صاحب دی اہلیہ مرحومہ واسطے، انہاں دے ابے امے واسطے وی ہک دفعہ درود شریف پڑھو چا ثواب واسطے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد واصحاب محمد۔ الحمدللہ۔ الحمد لله الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر۔ ادھے مجمع توجہ نہیں فرمائی، میں آہدا کیا ٻیٹھاں، لفظ حیا والے کوں لڳدن۔ علی مولا فرمیندن، لفظ قائل وی کریندن، مائل وی کریندن، اگر بندہ بندے دا پتر ہووے، اوکوں گھائل وی کریندن۔ سیمنٹ دی ٻوری ہور ہوندی اے، نبی دا نوکر ایویں ہوندے جیویں سوہݨا ٻیٹھا سݨدے۔ مرچ چکھݨ نال منہ رتا تھیندے، نبی دے ذکر وچ چہرہ نور آلا تھی ویندے۔ ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر۔ آمین، آمین۔ کیا بات ہے، وے پرچی ݙیوݨ آلا توں ہی قابو تھیویں، اللہ رنگ لاوی۔ ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر۔ ساریاں ڳالھیں چھوڑو، ہیں عید توں گھن کے اڄ تک تیݙے میݙے ملک اچ کیا پیا تھیندے؟ بس ایہو ہی آکھدا پیاں، ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر۔ پہلے حضور دے زمانے، حضور کنے پہلے لوگ دھیریں کوں مریندے ہن۔ اڄ عید آلی ݙینہوار علی پور اچ ہک چھوہر اپݨے ہتھیں نال ست ٻال مار چھوڑین۔ رن وی مار چھوڑی سی، ول کیوں نہ آکھاں، ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر۔ جیکوں نبی سلطان دا واسطہ ہئی، یا واسطہ ہئی صدیق عمر دا، یا پاک عثمان دا واسطہ۔ ساکوں نبی دا عاشق بݨا مولا، تیکوں شاہ مردان دا واسطہ ہئی۔ ہر بے اولاد کوں اولاد نصیب ہووے، علی اصغر نادان دا۔ شاباش، شاباش، سبحان اللہ، علی اصغر نادان دا واسطہ ہئی۔ ایں محفل کوں پھل پھول لڳ ونڄے میݙا اللہ، تیکوں شبیر جوان دا واسطہ ہئی۔ عارضی وی چین چین نہیں ہوندا، ہر بشر حق دا زین وی نہیں ہوندا۔ کہیں دے جبے قبے ݙیکھ کے وچھ نہ پیا کر، ہر نمازی حسین نہیں ہوندا۔ ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا۔ نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ۔ قرآن با اخلاقش گواہ، حسنت جمیع خصالہ، صدقاً یقیناً راسخاً، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، حافظ صاحب، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ عتق عتیق شفیق رفیق لئیق انیق طریق داماد سیدنا ابوبکر الصدیق، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ بھلا ہووے تہاݙا۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ مہتاب آفتاب در نایاب، نبیاں دا نواب صاحب کتاب عالی جناب عزت مآب وارث عمر ابن خطاب، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل۔ واہ واہ، شالا اے ہتھ کہیں دے محتاج نہ تھیون۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ عنوان اعلان بیان زبان مکان لسان ساݙی جند جان عرش دا مہمان نبیاں دا سلطان صاحب قرآن وارث عثمان بن عفان، صل علیٰ، صل علیٰ، صل۔ شالا اے ہتھ کہیں دے محتاج نہ تھیون، چہرے ابر آلود نہ تھیون۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ علی ولی تقی نقی اخی، صل علیٰ، صل علیٰ مشرقین مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، اللہ، اللہ، اللہم صل علیٰ سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ تساں کئی دفعہ خالص کھیر وی ݙٹھا ہوسی، اللہ کرے ݙیہدے رہ ونڄو۔ خالص ماکھی وی تساں ݙٹھی ہوسی، او وی اللہ کرے ݙیہدے رہ ونڄو۔ خالص رس وی تساں ݙٹھا ہوسی سرکار، او وی ݙیہدے رہ ونڄو۔ اڄ میݙا دل ہے تہاکوں قرآن وچوں خالص مسلمان ݙکھاواں۔ شاباش، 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 سبحان اللہ، سبحان اللہ، قابو تھیوو۔ پچھلے سال وی بارش آ ڳئی ہے، ولوں کنے پچھلے سال ہوا چل ڳئی ہے، تاں پچھلے سال ہی کم ایویں تھئے۔ اڄ کوئی موقع چنڳا ملے، مہربانی کرو، لسے نہ تھی ٻاہوو کہ گھنٹہ ہک حضور دے ناں دا چوݨواں میکوں ݙیو۔ باقی تقریراں ہی تھی ویندن، مجمع ہی مل ویندن، جیویں جیڑھا ہے نا جی، طوطیاں کوں باغ نہیں کھٹدے نا، اساں ہی نبی دے نوکر ہیں، ساکوں ہی مجمع دی تھوڑ کائے نہیں۔ تساں قابو تھی کے سݨو، میں آہدا کیا پیاں، تساں کھیر ݙٹھا ہوسی خالص، سبحان اللہ، شہد ݙٹھی ہے، سبحان اللہ، گنے دا جوس ݙٹھے سر، سبحان اللہ۔ تساں خالص کوئی مثلاً امب ݙیکھ گھدے، سبحان اللہ، تے میں تہاکوں اڄ عید دے تحفے دے طور تے قرآن وچوں خالص مسلمان چا ݙکھاواں تاں چس نہ آ ونڄے۔ شاباش، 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 سبحان اللہ۔ قابو تھیوے، قابو تھیوے، قابو تھیوے۔ بھئی کئی بندے ایسے ہن جنہاں رمضان والا چند ݙٹھے تے مسیت دے وچ وڑ ڳئے، عید والا چند ہے تاں مسیت وچوں ٻاہر آ ڳئے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ، سمجھی ٻیٹھے وے نا سئیں۔ او وی آہدن اساں مسلمان ہیں، او وی آہدن اساں مسلمان ہیں، جنہیں صرف عید والے ݙینہوار ادھا کلو سیویاں کھا جان۔ او وی آہدن اساں مسلمان ہیں، یعنی کہ مثال دے طور تے انہاں روزہ نہیں رکھیا، او سیویاں ٹرکا کے نہ کھا کے او آہدن اساں وی مولوی صاحب مسلمان ہی۔ بھئی اساں تھوڑے ہیسے تہاݙے کنے۔ آؤ میں قرآن پڑھداں، قرآن وچ اللہ پاک نے بالکل ایویں ٹیسٹ کر کے سامݨے رکھ ݙتے کہ محمد کون ہے تے اوندے منݨ والے کون ہن۔ شاباش، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سپارہ ایوے 26واں، سورت ایوے فتح، آخری رکوع شروع تھیندا پئے وے۔ اپݨے اپݨے مسلک دے جیڑھے تہاݙے ٻہوں سوہݨے تہاکوں علماء لڳن، میݙے کنے وی ترجمہ سݨ گھنو، انہیں دا ترجمہ وی ݙیکھ گھنائے۔ عمل کرݨ تہاݙا کم ہے، پڑھݨ میݙا کم ہے، محفل منعقد کرݨ ایندا کم ہے۔ ہے نا کہ نہیں پاتی بیٹھے جیویں نواں ایم این اے آیا بیٹھا۔ اے کیندی ڳالھ؟ توجہ ہے کہ کوئی نہ؟ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندے، عرب دا جج آ، نبیاں دی لڄ آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لڄ آ۔ او مہ جبین آ، عین الیقین آ، صادق تے امین آ، جند جیویں جوانیاں ماݨے رحمت للعالمین آ۔ او میݙی ابھردی تے لاہندی دا سردار آ، امت دا غمخوار آ، رسولاں دا سالار آ، تے میں اللہ دا پہلا یار آ۔ صدقے، صدقے، صدقے۔ اور رسولاں دا خطیب آ، رسالت دا عندلیب آ، بیماراں دا طبیب آ، تے میݙا حبیب آ۔ اڄ میں تیݙا تے تیݙے غلامیں دا، تیݙی امت دا ذکر کریناں، ہر للو پھتو اے نہ آکھے میں محمد دا نوکر ہاں۔ جݙݨ توں شان والا ہیں، تیݙے منݨ والیں دی شان میں خود بیان کرینداں۔ اللہ سائیاں فرماویں ہا، ݙساویں ہا۔ ہݨ اللہ گفتگو شروع کیتی ہے، مولوی صاحبا، 26واں سپارہ ہئی، سورت فتح ہئی، 29 نمبر آیت ہئی۔ اللہ ذکر کیتے، تعریف کریں پہلے اپݨے حبیب دے ناں نال۔ قاری اجمل، اللہ کوں حبیب کتنا پیارا ہے۔ اللہ فرمیندے، محمد رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ محمد میں اللہ دا رسول ہے، محمد میں اللہ دا رسول ہے۔ کاش جیویں جٹ میکوں سوہݨا سݨدے ٻیٹھے نے، حافظ وی سوہݨا سݨے نا۔ اللہ انہاں دی حیاتی کرے۔ ہݨ رمضان شریف وچ تاں نہیں قرآن ہتھ لاوݨا، چلو قرآن سݨنا وی تاں ہے نا۔ محمد رسول اللہ، محمد میں اللہ دا رسول ہے۔ اللہ سائیاں من ڳئے ہیں۔ اللہ فرمیندے، ٻئی ڳالھ سݨو۔ اللہ کیڑھی؟ فرمایا، والذین معہ، تے جیڑھے اوندے منݨ والے ہن۔ کیا بات ہے حافظ صاحب، مہربانی، اللہ تہاکوں نور چانݨا ݙتے، سبحان اللہ۔ والذین، ہک ہووے ہا تاں اللہ الذی آکھے ہا، تثنیہ ہووے ہا تاں اللذان آکھے ہا، جمع وچ اوندے وچ سہیل وی ہے، بھائی وی ہے، بھرا وی ہے، کاکا وی ہے، ملیر وی ہے، مسات وی ہے۔ ساریاں کوں اللہ آہدے محمد رسول اللہ، محمد میں اللہ دا رسول ہے، والذین معہ، تے جیڑھے اوندے نال ہن، او کون ہن؟ پہلی عادت کیڑھی ہے؟ اشداء علی الکفار، او کافریں تے سخت ہن پئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ اشداء علی الکفار، کافراں تے سخت ہن۔ او اسرائیل نال پیار نہیں کریندے، او عیسائیاں نال پیار نہیں کریندے، او کراڑیں کوں ڳلکڑیاں نہیں پیندے، او ہندوؤں کوں سینے نال نہیں لیندے۔ انہاں دی نشانی اے ہے، او امریکے دا جتے نہیں چیندے۔ انہاں دی عادت کیا ہے؟ اشداء علی الکفار، کافراں تے سخت ہن، رحماء بینہم، کافراں تے سخت ہن تے آپس وچ شیر و شکر ہن۔ سمجھدے آوے جیڑھے ہتھ چائی ٻیٹھے وے، سبحان اللہ۔ میݙا چمبا ݙکھائے ݙیو، قرآن دی لکھے۔ آہا، پاتی آؤ نا، پاتی آؤ نا۔ جیلے نائی کنے حجامت بݨواوݨ ویندے وے، جیڑھے ٻڈھڑے میݙے وانگوں ٻیٹھے وے، ول مچھاں دے وچ زبان پھسا کے آہدے کھڑے وے، اے وال کھڑے، اے وال کھڑے، اے نک چوݨے نال چھک، اے کھڑے، اے کھڑے۔ شیشے وچ منہ ݙیہدے کݙیں قرآن وچ تاں منہ ݙیکھ کے لبھدے کہ کائنا؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، شاباش، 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 سبحان اللہ۔ نعرۂ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، ہتھ بلند کر کے نعرۂ رسالت۔ أشداء علی الکفار رحماء بینہم۔ او میاں، کافراں تے سخت ہن، انہاں دی مرضی ختم ہے، انہیں دا بنہ ہی علیحدہ ہے، انہیں دو ݙیہدے نہیں، انہیں نال ٻہندے نہیں، انہیں نال کھڑدے نہیں، تے آپس وچ پیار کتنا ہے، رحماء بینہم، آپس وچ پیار کریندن۔ قاری صاحبا، اللہ کمال کیتی ہے، نبی دی امت دی تعریف کریندے۔ تیݙے ہنجوں دی قسم، اللہ فرمیندے، پہلی کوالٹی کافریں تے سخت ہن، ݙوجھی نشانی آپس وچ پیار کریندن۔ ٻیا کیا کریندن؟ تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ سبحان اللہ۔ ہائے، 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 سبحان اللہ، میں ول پڑھدا، میں ول پڑھدا، میں ول پڑھدا۔ او میݙا دل آہدا اے قرآن پڑھاں۔ واہ، واہ، واہ۔ میں تیݙا ہتھ نہیں چھڑیندا، اللہ رنگ لاوی، کمبدا کیوں کھڑئیں؟ میݙا دل آہدا اے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ میݙا دل آہدا اے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے وے، میݙا دل آہدا اے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ کوئی سڑدا ہے تاں سڑدا رہے، کوئی سڑدا ہے تاں سڑدا رہے، اوکوں جند اپݨی جند جان پڑھاں۔ میݙا دل آہدا اے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ اے شعر فریدی صاحب کمال اے۔ اشارہ کر کے چن چا توڑے۔ سبحان اللہ۔ اشارہ کر کے چن چا توڑے، اوئے لتھے ہوئے سجھ کوں واپس موڑے۔ اوکوں طاقت دا سلطان پڑھاں، اوکوں طاقت دا سلطان پڑھاں، قرآن وچوں اوندی شان۔ تساں ݙوہیں چپ کیتی کھڑے وے، تہاݙے واسطے عامر گیلانی کوں آکھاں بھئی فون کر، سبحان اللہ آکھن، اے جیݙے جوان کھڑے وے، ہاں، ایویں آکھسو تاں میݙا ہاں ٹھرسی۔ اللہ رنگ لاوے، تساں ایویں کرو تاں منٹھار کوں روک گھندے وے، ساکوں سبحان اللہ ساݙے واسطے نہیں وے آہدے۔ میݙا دل آہدا اے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ کوئی سڑدا ہے تاں سڑدا رہے، کوئی سڑدا ہے تاں سڑدا رہے، اوکوں نبیاں دا سلطان پڑھاں۔ او جیڑھے اوندے ساتھی ہن، جیڑھے اوندے تابعدار ہن، جیڑھے اوندے امتی ہن، أشداء علی الکفار، کافراں تے سخت ہن، رحماء بینہم، آپس وچ پیار کریندن تے پیار کریندن۔ اللہ ٻیا انہیں دی عادت کیڑھی ہے؟ تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ تساں جݙݨ وی انہیں کوں ݙیہدے وے، تساں جݙݨ وی انہیں کوں ݙیہدے وے، تساں جݙݨ، میں تریجھی دفعہ اڑدا پیاں، میں قوال تاں نہیں، ساݙی توجہ دا محتاج تھیا ٻیٹھا، میں کݙے ونڄاں؟ تراہم رکعا سجدا۔ یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ فرمیندے، تساں جݙݨ میݙے محمد دے امتیں کوں ݙیہدے وے، او بھنگ نی پیندے، چرس نی پیندے، دھیریں دے حق نی کھاندے، ہمسائے کوں ذلیل نی کریندے، او کریندے کیا ہن؟ رکعا سجدا، یا رکوع وچ ہوندن یا سجدے وچ ہوندے ہن پئے۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ۔ کیا بات ہے۔ نہیں آ چھتے ودے نوں آکھے ٻہہ تھی، ہݨے اڳوں آ ویسے۔ جاپوڑا صرف ختنہ کروا کے توں اپݨے آپ کوں جنتی سمجھے نہیں۔ صرف ختنہ کروا کے، صرف انگوٹھے چمݨ نال جنت ملدی ہے، صرف کنڈ تے بسترا رکھݨ نال جنت ملدی ہے؟ بالکل نہیں ملدی۔ جنت اوکوں ملدی ہے جیڑھا ایں میرٹ تے آندا پئے۔ ہائے، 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 جنہاں ہتھ چاتے میں راضی ہاں، جنہاں نہیں چاتا میں ڈبل راضی ہاں۔ میکوں لوڑ ہی کائنی، جیڑھا بندہ سݨݨ نہیں آیا ٻیٹھا، میں کیوں سݨواواں؟ اللہ فرمیندے، محبوب سوہݨا، انہاں دی نشانی کیا ہے؟ اللہ فرمیندے، نشانی انہاں دی اے ہے، انہاں کوں جیڑھے ویلے وی تساں ݙیکھسو، او کیا کریسن؟ یا رکوع کریسن، یا سجدہ کریسن۔ ہائے ہائے، پروفیسر، میں اݙی کے پڑھاں، میݙا وس نہیں پیا چلدا۔ اللہ سبحانہ و تعالیٰ فرمیندے، ول تساں ݙیکھو، سیماہم فی وجوہہم من اثر السجود، انہاں دے متھے تے ݙیکھسو تاں پتہ لڳ ویسی کہ انہاں دا متھا چودھری دے اڳوں نہیں جھکدا، اے رب دی بارگاہ وچ سجدے کریندا ہے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش، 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 سبحان اللہ، سائیں سبحان اللہ، سائیں سبحان اللہ۔ تہاݙی توجہ کوں سلام ہے، یعنی جیندے متھے دے اُتے سجدے دا نشان ہے، کہیں دے گوݙے تے نشان ہے، کہیں دے ڳٹے تے نشان ہے۔ کوئی آہدے پترا، تیݙی خاطر دکان تے ٻہہ ٻہہ کے میݙے گوݙے سُڄے پن، کوئی آہدے میݙے ڳٹے سُڄدے پن۔ اللہ فرمیندے، گوݙے ڳٹے آلے ہور ہی نہیں، جیڑھے ساکوں راضی کرن، انہاں دے متھے تے نمازیں دا نشان ہی نہیں۔ ہائے، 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 سبحان اللہ بھائی، سبحان اللہ، ماشاءاللہ۔ پروفیسر صاحب، اڄ مجمع بڑا سوہݨا پیا ٹردے میݙے نال، اللہ انہاں دی حیاتی کرے۔ پہلی نشانی کیڑھی ہے؟ کافریں تے سخت ہن۔ ݙوجھی نشانی کیڑھی ہے؟ آپس وچ پیار کریندن۔ تریجھی نشانی رکوع کریندن۔ چوتھی نشانی سجدہ کریندن۔ پنجویں نشانی انہاں دے متھے تے نشان ہے۔ شاباش، شاباش مولانا، مہربانی، مہربانی سائیں، چٹی ݙاڑھی والے بھرا، اللہ تہاکوں سلامت رکھے، شالا ذکر مصطفیٰ سݨدے یا کریندے موت آ ونڄے تاں ایں کنے وݙا معیار ہی کوئی کائے نہیں۔ میں قربان ہو جاواں اللہ سائیاں۔ ول اللہ فرمیندے، ذلک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل۔ میݙا محمد آ، انہیں دا ذکر میں قرآن وچ نہیں کیتا، بلکہ انہیں دا ذکر میں انجیل وچ وی کیتا ہاوی، میں تورات وچ ذکر کیتا ہاوی انہیں دا۔ اللہ اکبر، تہاݙا ہاں ٹھردا پئے، سبحان اللہ۔ سائیں سبحان اللہ، سبحان اللہ، میں نوکر ہاں تہاݙا۔ ذلک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل۔ اللہ فرمیندے، محبوبا، انہیں دا ذکر میں سابقہ کتاباں وچ وی لکھ چھوڑے، انہیں دا انجیل وچ وی لکھ چھوڑے۔ اللہ انہیں دا ذکر کیا ہے؟ ہائے ہائے، کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوی علی سوقہ یعجب الزراع۔ میݙا محمد، تیکوں کیا ݙساواں انہاں دی شان، اے ایویں پھٹدن جیویں گندم دا داݨا ہک سٹیجے ول سٹا بݨ ویندے۔ اے وی برکتیں آلے ایسے ہن جتھاں ٻاہون ایویں رنگ لا چھوڑیندے ہن۔ سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ شاباش، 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 سبحان اللہ سائیں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ چا کے آکھو، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ شاباش، شاباش، شاباش۔ یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ ہائے ہائے، اے جملہ میں اڄ نہ پڑھاں، میکوں ݙکھ لڳسی، اڄ نہ پڑھاں، میکوں ݙکھ لڳسی۔ رات ایران نے اسرائیل تے حملہ کیتے۔ 56 ملک ہن، ترائے چار ملک سعودی توں لے کر ٻئے ملک تک، انہیں آکھیا ٹھیک تھئے، ٹھیک تھئے، ایران ٹھیک کیتے، ٹھیک کیتے، ٹھیک کیتے، ٹھیک کیتے۔ پنج ملک حالی ہݨ تک آکھیا ٹھیک کیتے، ٹھیک کیتے۔ اللہ وی اے ڳالھ کریندا پئے۔ اللہ فرمیندے، لیغیظ بہم الکفار، جیڑھے ویلے اکٹھے تھی ونڄن، تساں کیویں سݨسو؟ وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما۔ اے اللہ دا وعدہ ہے، زرداری دا وعدہ نہیں، برادران دا وعدہ نہیں۔ جیڑھا نہ ٻولیا میکوں ݙکھ لڳسی، میں قرآن ٻیٹھا پڑھدا، میں پتھر وہیندا ٻیٹھاں، میݙا جگر ٹھردا پئے۔ سر، اے کوئی حامد میر دا تجزیہ یا جاوید چوہدری دی ڳالھ نہیں، اے کوئی ملا میاݨے میں ورگے واعظ دی ڳالھ نہیں، رب دا وعدہ ہے۔ وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات، میݙا وعدہ ہے انہاں لوکاں نال جیڑھے ایمان گھن آئے، چنڳے کم کیتے نے۔ اللہ فرمیندے، منہم مغفرۃ واجرا عظیما، میں انہاں کوں معاف ہی کر چھوڑے تے اجر عظیم عطا کر چھوڑیا ہے۔ حق ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اللہ اکبر۔ تساں ہݨ توڑی میݙا ساتھ ݙتے، تہاݙا شکریہ، تہاݙا شکریہ، تہاݙا شکریہ۔ ہݨ میݙا دل آہدے میں اتھائیں ہک حدیث پڑھاں۔ کیا بات ہے تہاݙی، کیا بات ہے سئیں، سبحان اللہ۔ حدیث بھی ایسی پڑھاں کہ بندہ پھرک نہ سڳے، بندہ پھرک نہ سڳے۔ میں تہاکوں آہدا پیاں، میݙا سوہݨے نبی کنے کہیں پچھا، یا رسول اللہ، مسلمان کون ہے؟ اللہ تاں تعریف کیتی ہے نا، اے تعریف ہے۔ میݙا خیال ہے میں ول ول کیا تہاکوں یاد ݙیواواں، سوہݨی تقریر ہے تے تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے۔ اللہ اکبر، یا رسول اللہ، مسلمان کون ہے؟ مسلمان۔ اللہ میݙے نبی دے امتے دی تعریف کیتی ہے کہ کائنا؟ کیتی ہے سئیں۔ ہݨ قاری صاحب، میݙا دل آہدے میں حدیث پڑھاں جیڑھی بخاری وچ وی ہے، مسلم وچ وی ہے، تے جیڑھی بخاری تے مسلم وچ ہووے نا، متھے او پتھر تے لکیر ہوندی وے، اوکوں اساں متفق علیہ آہدے ہیں۔ میݙا نبی فرمیندے، المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ۔ سوال کرݨ والا، توں پچھدئیں کہ تیݙا امتی کون ہے؟ تیݙا امتی کون ہے؟ نبی اے نہیں آکھیا وݙے قد والا ہے، نبی اے نہیں آکھیا 10 مربعے دا مالک ہے، نبی اے نہیں آکھیا خیمے تے ٻہݨ والا ہے، نبی اے نہیں آکھیا پی ایچ ڈی ہے، نبی اے نہیں آکھیا او امتی ہے جیڑھا کہ ضرب ضرب ضربوا ضرب ضربت ضربنا ضربن۔ او اے نہیں آکھیا یا رسول اللہ او کیڑھا ہے؟ فرمایا مسلمان او ہے جیندے ہتھ نال تے جیندی زبان نال ٻیا مسلمان محفوظ ہے۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا کہنے؟ المسلم۔ بالکل اچا گھن ڳئے وے میکوں، اللہ تہاݙا بھلا کرے، اللہ تہاکوں اچا کرے۔ المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ۔ جیندی زبان نال ٻیا مسلمان محفوظ ہووے۔ تے جیڑھا نبی دے منبر تے ٻہہ کے بھا کڈھے ٻیٹھا، فلاݨا ایں ہے، فلاݨا ایں ہے، فلاݨا ایں ہے۔ تیکوں مروان منبر نہیں ݙتا، تیکوں نبیاں دے سلطان ݙتے منبر۔ ایندے اتے ذرا ٹھڈا تھی ونڄ، مٹھا مٹھا تھی ونڄ، تیݙے پیو دا منبر نہیں ہے، نبی دا منبر ہے۔ تے سامݨے کوئی تیݙے پتر نہیں آئے ٻیٹھے، نبی دے امتی آئے ٻیٹھے۔ جیویں توں آہدئیں میکوں جنت ملسی، اے وی جنت گھنݨ دے امیدوار آئے ٻیٹھے۔ میکوں بڑے پیارے انداز نال تبلیغ کر، تاکہ تیݙی آواز وچ اللہ درد رکھے تے لوگ اثر کرن۔ فرمایا، مسلمان کیڑھا ہے؟ المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ۔ مسلمان او ہے جیندی زبان نال تے جیندے ہتھیں نال مسلمان محفوظ ہے۔ مولانا منظور، ہر بندہ ساݙے ورگے، اساں تے مسلمان ہی نے، اساں مسلمان ہی نے، اساں مسلمان ہی نے۔ تیݙے کنے تیݙا ہمسایہ محفوظ کائنی، توں کیڑھا مسلمان ہے؟ تہاݙی حیاتی ہووے، تساں وی آکھو حیاتی ہووے، یا تاں آکھو جلدی مر، کجھ تاں کرو نا۔ کھلو نا، میݙی طبیعت کوں ملو۔ میں ہݨ تک جیڑھی نوکری کیتی ٻیٹھا، ایندا لب لباب اے ہے کہ ظالم بݨ کے نہ مر، راشی بݨ کے نہ مر، دلہ بݨ کے نہ مر، دیوث بݨ کے نہ مر، بے غیرت بݨ کے نہ مر، غیرت مند مسلمان بݨ کے مر۔ مسلمان بݨ کے مر۔ اے نہیں جتھاں ݙٹھی تباہ پرات، اتھائیں گزاری ساݙی رات۔ نہ، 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 جݙاں یار نال یاری لاوݨی ہے، ول جمعہ خمیس تے چھݨ چھݨ جا۔ آ تیکوں ݙساواں تہاݙی کیا بات ہے، خالص مسلمان کیڑھے ہوندن۔ ایران دا ملک بعد، ایران دا ملک ہے۔ حضور اپݨے غلام کوں بھیڄے، حضرت حذیفہ بن الیمان رضی اللہ تعالیٰ عنہ کوں بھیڄے۔ اے اپݨے نوکر نال اتھاں پہنچے، سدھے سادے کپڑے پاتی ودے۔ جیلے محل دے سامݨے ڳئے، سیکورٹی والے آکھے، کتھوں آئیں؟ کاکا توں میں تاں نہیں ݙیہدا، میݙا دل ہی تروڑیندا ٻیٹھے۔ قرآن دا واسطہ کر، تیݙا روح ہے، اوکوں ݙیکھݨ دے تاں ونڄ کے ݙیکھ، تاکہ اڳلے اتھاں آ ونڄن۔ نہ کر یار، دل نہ تروڑ یار۔ یار، اساں کوئی اپݨے پیو دی چول ٻہوں تاں وت تاں نہ سݨ، تے زہرا دے پیو دی چولی ٻیٹھے ہیں۔ ماشاءاللہ، اللہ یار۔ توجہ ہے کہ کوئی نہ؟ پر تہاݙی کیا بات ہے، ساݙی کیا ہے، سئیں تہاݙی واہ ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ یار، اے ساݙا سال اچ پتر کنے ایہو منویندے کہ یار چلو ٻیا کجھ کرے نہ کرے، ہک دفعہ عربی یار دا جشن مناوݨ ݙتا۔ اللہ تہاکوں وی ایجھی اولاد ݙیوے جیڑھی آکھے، جیڑھی آکھے، جیویں شعیب دا پیو نبی نبی کریندے، تساں وی ابا جی کرواؤ، میں نال آں تہاݙے۔ حضرت حذیفہ بن الیمان ٹر پئے۔ خالص مسلمان میݙی تقریر دا عنوان ہے، ذرا میں لاہوݨ پوواں، میکوں پکڑ گھنی۔ منزل میں ایہا ٻیٹھا پڑھدے۔ ایویں آ ڳئے۔ ایران دے بادشاہ دے محل دے سامݨے او جھاپڑ ٻیٹھے ہن وݙے وݙے۔ اے جھاپڑ ہر جا تے ہوندن، سیکورٹی والے۔ میں کیا ڳالھ ہے؟ میں کہ میں مدینے توں آیا، کیکوں ملݨا ای؟ ایران دے بادشاہ کوں۔ اوں آکھے تیݙا ناں؟ اوں آکھے میݙا ناں تاں کجھ کائنی، مگر جئیں میکوں بھیڄے نا، اوندا ناں ہے۔ انہاں آکھے اوندا ناں کیا ہے؟ انہاں آکھے اوندا ناں ہے، ذرا ٹھہر ونڄ میں وضو کر آواں۔ ہائے، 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 ہائے۔ وضو کر کے آ ڳئے، اوں آکھے ہݨ؟ اوں آکھے جیندا میں خط چاتی ودا نا، اوندا ناں، زمین والے اوکوں محمد آہدن، آسمان والے احمد آہدن۔ ہاں، پہلے آسمان والے مصطفیٰ آہدن، ݙوجھے والے مجتبیٰ آہدن، تریجھے والے اوکوں طٰہٰ آہدن، چوتھے والے یاسین آہدن، پنجویں والے اوکوں انیس الغریبین آہدن، چھیویں والے راحت العاشقین آہدن، ستویں والے اوکوں رحمت للعالمین آہدن۔ اوں آکھے سدھی ڳالھ کر، اوندا وی ایہے جیݙا محل ہے۔ حذیفہ بن الیمان آہدے، محل تاں ایہے جیݙا کائنی، لیکن جنت اچ ایہے جے 70 ملسن، او وی میکوں مہابے ہوندے۔ نہ پچھاں رہ ڳئے وے، تساں پچھاں رہ ڳئے وے، میں تہاݙے ہتھوں نکل کے سی پیک تے چڑھ ویساں۔ میں آہدا کیا پیاں، تساں سݨدے کیا ٻیٹھے وے، میݙے نال سوار تھی ونڄو، نکو میکوں۔ پتہ لڳے محفل تھیندی پئی، اوں آکھے میکوں ایہے جے 70 ملسن، 70 ہی ملسن مہابے محمد دے۔ اوں آکھے اچھا، ساݙا جیڑھا بادشاہ ہے، او تاں سونے دی جتی پیندے تے تیݙا بادشاہ؟ اوں آکھے سونے دی ضرورت ہی کائے نہیں، سونے دی ضرورت کائے نہیں۔ سونے کوں عربی وچ زر آہدن، اوندا ہک غلام ہے جیکوں ابو ذر آہدن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چاندی کوں فضہ آہدن تے اوندے گھر جیڑھی بتول دی نوکرانی تھاں دھویندی ہے، اوکوں وی فضہ آہدن۔ اوں آکھیا ڳالھ سݨ، اوندی سواری وی کوئی ہے؟ ہووے سنی تے ٻولے نا۔ یا ول او سنی کائنی یا میں سنی کائنی، یار تہاݙا میݙا میچ تھی ڳیا۔ مولوی آوے تساں آہدے وے ککڑ وانگوں لڑ، میں لڑݨ نہیں آیا، میں قرآن سݨاوݨ آیا۔ میں کیا آہدا پیاں؟ انہیں آکھیا اچھا اے ݙسا، اوندی کوئی سواری ہے؟ حضرت حذیفہ بن الیمان فرمیندے، انہاں سواریاں ݙو ہی نہیں، ہجرت تے ونڄے تاں صدیق دے مونڈھے تے ٻاہوے، معراج تے ونڄے تاں براق تے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، صدقے، لبیک، صدقے۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ جلدی، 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 خالص مسلمان۔ سیکورٹی والا ہݨ تاں یار بادشاہ نال ملا، اوں ٹھڈا اساں کڈھیوں کہ یار ہݨ تاں ٹائم تھی ڳئے ختم، کل ولا ملسوں، تے کپڑے کوئی نویں پاتی آویں۔ اوں آکھے کیوں؟ اوں آکھے بادشاہ کنے ویندا پئی اے میلے کپڑے۔ اوں آکھے تساں میݙا مٹیریل ݙیہدے پئے وے، میݙی نسبت نہیں وے ݙیہدے، میکوں بھیڄا کئیں۔ انہاں ݙوجھی ݙیہاڑ وی ایویں ڈیلیٹ کر چھوڑے۔ حضور دا امتی ہا، کوئی ہائپر تاں تھیوݨا نہ ہا۔ او تریجھی ݙیہاڑ جیڑھے ویلے ڳئے نا، سیکورٹی والے آکھے ول آ ڳئیں۔ اوں آکھے پرسوں دا آیا کھڑاں، توں ڳالھ نہیں سݨدا، وے کیا ہے تیکوں؟ اوں ٹھڈل کوں اپݨے اتے ماݨ ہا تے حضرت حذیفہ بن الیمان بڑے کمزور ہن۔ اوں آکھیا ڳالھ سݨ وے، بادشاہ کوں ملدے، توں وزیر جوڳا کائنی وی بادشاہ کوں ملدے۔ اوں آکھیا میں ملساں، توں نہیں ونڄݨ نا، میں ویندا پیاں۔ اوں آکھیا ونڄیں بعد وچ، پہلے میرے نال کشتی کر۔ حذیفہ آہدے تے پرسوں آکھیا چا میں پرسوں لڑاں، چلو لڑدے ہی تاں آ۔ ہائے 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 ہائے، سیفی صاحب تہاݙے آوݨ کوں مرحبا۔ تساں ہک دفعہ ہتھ چاؤ، میکوں سلام کرو تے میں نوکری شروع کراں۔ اللہ تہاݙی حیاتی کرے، تہاݙا مرشد زندہ باد، تساں زندہ باد۔ اڄ زمین آکھے میݙے اتے حضور دے نوکر آئے ٻیٹھے۔ سبحان اللہ، حضرت حذیفہ بن الیمان نے قبلہ کشتی کیتی ہے، بھائی منظور کشتی کیتی ہے، کشتی جیت ڳئی۔ او ٹھڈل کھویلو چٹیلو مریلو ہر ڳئے، حضور دا نوکر جیت ڳئے۔ ول جلے ہر ڳئے، ول ہݨ ٻتھاڑ تے ہتھ مار کے ذرا ٹھہر۔ اندر ڳئے بادشاہ، تریجھی ݙیہاڑ مدینے وچ ہک بندہ ہے، او آہدے میں ملݨا چاہنا۔ اوں آکھے چلو اوکوں بھیڄ چا۔ بس جیڑھے ویلے آئے ہوں ویلے بادشاہ روٹی ٻیٹھا کھاندا، 11، 12 ٻئے بندے وی ہن، کرسی خالی ہئی۔ اوں آکھے چلو اے بعد وچ ملسوں ایکوں، ایکوں آکھو روٹی کھاوے۔ ہݨ جیڑھے ویلے روٹی دا ناں آئے، اے کرسی خالی ہئی، کرسی خالی ہئی، کرسی خالی ہئی۔ میں ہݨ اے قرآن اتھ رکھ کے پڑھدا تاکہ چس آوے۔ جیڑھے ویلے کرسی، انہاں آکھے کرسی تے ٻہہ کے روٹی کھائے، حضور دا نوکر آہدے، اوں آکھے نہ، اساں کرسی تے روٹی ٻہہ کے نہیں کھاندے، اساں زمین تے ٻہنے ہیں، کیونکہ ساݙے نبی فرمایا۔ جنہاں سبحان اللہ نہیں آکھیا، ہائے ہائے، زبان پیاری کیتی ٻیٹھے وے، قابو تھیوو، متاں مردے ویلے منہ وچوں کلمہ نہ نکلے۔ پریکٹس کرو اتھاں، پریکٹس کرو، اور زندگی دا کوئی پتہ کائنی۔ مولوی صاحب، منہ توں کپڑا لہا، کوئی درشن ݙکھا، اللہ رنگ لاویا۔ میں صدقے تھی ونڄاں، جیڑھے ویلے انہاں آکھے میں زمین تے ٻہساں، قاری اجمل اے زمین تے ٻہہ ڳئے، او روٹی اتے ٻیٹھے کھاندن، اے تلے ٻیٹھا کھاندے۔ روٹی کھاندے کھاندے اتوں سیکورٹی والے جیکوں آپ ہرایا ہا ٻاہر، اوں آکھے تھوڑے چاول تاں کھا چا۔ اوں آکھے چاول پلیٹ سٹ، اوں چاول پلیٹ سٹن تے چار داݨے تلے ڈھہے پن۔ حضرت حذیفہ بن الیمان ایویں تلوں چاول چا کے کھاوݨ پئے ڳئن۔ اوں ہولے ہولے آکھیا، یار، اے بھلا کوئی ڳالھ ہے؟ ایران دے بادشاہ دے سامݨے تلوں چاول پیا چینیں، تلوں پیا چینیں۔ حذیفہ بن الیمان آہدے آرام نال رہ، میں بدتمیز دے پچھوں نبی دی سنت نمی چھوڑ سڳدا۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں سوہݨے نبی دی سنت ہیں بے حیا دے پچھوں چھوڑاں؟ نہ، نہ، میݙے نبی فرمائے، جیڑھا زمین توں ڈھکا ہویا رزق چا کے منہ وچ پیسی، اوندی اکھ وچ برکت ہمیشہ دی قائم رہ ویسی۔ اللہ اوندا بخت بلند کریسی۔ اے ایران دا بادشاہ ہے تاں کیا تھی پیا؟ میں جیندا امتی ہاں۔ انہیں آکھے، ݙسا او کون ہے؟ حضرت حذیفہ اتھائیں کھڑ کے آہدن، زہرا دا بابا۔ شاباش۔ سائیں۔ واللیل زلفاں چہرہ نورانی، واللیل زلفاں چہرہ نورانی، والفجر جیندی سوہݨی پیشانی، زہرا دا بابا ساݙا نبی ہے، ساݙا نبی ہے، زہرا دا بابا۔ ساݙا نبی ہے، زہرا دا بابا ساݙا نبی۔ سبحان اللہ۔ راضی بیٹھے وے کائے نا سر؟ سر تہاݙی آمد دا شکریہ۔ آمین، آمین۔ ماشاءاللہ۔ سردار وی ہن، نوید وی ہن، خالد وی ہن تے غارب۔ ماشاءاللہ۔ اللہ سلامت رکھے۔ آکھو سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ ویسے ڄمدے لا ہی واروں سردار ہونے نا، اوہدا ماں نال لڳ ویندے نا۔ اللہ ٻیاں عزتاں عطا فرماوے۔ سر، میں میرا بیٹا موضوع چھیڑی بیٹھا، خالص مسلمان۔ ہاں بھائی، موضوع ٹھیک ویندا پیا۔ اچھا، ایندے واسطے میں پورا رکوع قرآن دا پڑھے۔ اے ݙس سڳدے وے سپارہ کیڑھا ہے؟ واہ واہ، تساں تاں ایمان نال، تساں تاں بہت سوہݨا سݨدے پئے نا۔ سورت کیڑھی ہے؟ فتح۔ آیت نمبر کیڑھی ہے؟ 29۔ اللہ پاک نے خالص مسلمان دیاں نشانیاں ݙسن۔ خالص مسلمان دیاں نشانیاں ݙسن۔ ویسے آپس دی ڳالھ ہے، کراڑ دے وی 32 ݙند ہوندن۔ ہاں، میݙے وی 32 ہن۔ بائیڈن دیاں وی ݙو اکھیں ہن۔ میاں صاحب دیاں وی ݙو اکھیں ہن۔ خان دے وی ݙو کن ہن۔ ٹرمپ دے وی ݙو کن ہن۔ تساں وی کھنو نا تے وچوں لال خون نکلسی، تے سکھ کھنے نا، خون واتی لال نکلسی۔ لیکن ڳالھ خون تے نہیں مکدی، ڳالھ کردار تے مکدی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ سائیں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ سائیں، سبحان اللہ، سبحان اللہ۔ تساں سوہݨا بیٹھے سݨدے وے، ڳالھ کردار تے مکدی ہے۔ اکھ وچ اگر حیا ہے نا، سمجھ توں خالص مسلمان ہیں۔ دل وچ اگر نبی دی امت دا درد ہے تاں توں خالص مسلمان ہیں۔ اگر تیرے دل وچ احساس ہے تاں سمجھ توں خالص مسلمان ہیں۔ میں تاں حضرت حذیفہ بن الیمان رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کیتے تے تیݙا ہاں ٹھر ڳئے۔ میں تاں ایسے ایسے مسلمان ڄاݨداں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میݙا دل ہے، حافظ صاحب، تساں قرآن سوہݨا سݨدے وے، حافظ وی وے، کئی ٻالیں دے، کئی قارئیں دے استاد وی وے۔ میݙا دل ہے، ہک میں ٻئی آیت پڑھاں۔ بندے سمجھدن بھئی اساں عمرہ کر رہے ہیں، لہذا اساں ہݨ دھوتے ہوئے ہیں۔ ہاں، بندے سمجھدن بھئی ہک میلاد اساں کر گھدے، بس اساں ہݨ ذوقی ہیں۔ اساں تقریر کر گھدی، اساں بس، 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 اساں ہݨ دھوتے ہوئے ہیں۔ ہائے ہائے، بندے چار نفلیں پڑھ کے نا اپݨے آپ کوں حاجی سمجھدن۔ سپارہ ہیوے ݙوجھا، سورت ہیوے بقرہ، آیت نمبر ہیوے 177۔ اللہ پاک نے ایں آیت وچ چھنڈک کے بھکا سٹے ہک پاسے کیتے تے مسلمان کوں چݨ گھدے۔ اللہ فرمیندے، لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآتی المال علی حبہ ذوی القربی والیتامی والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب واقام الصلاۃ وآتی الزکاۃ والموفون بعہدہم اذا عاہدوا والصابرین فی البأساء والضراء وحین البأس۔ اللہ اڳوں فرمیندے، اولئک الذین صدقوا واولئک هم المتقون۔ اللہ 16 پوڑیاں بݨا کے آکھے، پہلے ہیندے اتے قدم رکھ۔ جی، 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 16 پوڑیاں ہن، 16 پوڑیاں۔ سر قرآن ہے، سر قرآن ہے۔ پڑھے لکھے ٻال ٻیٹھن، اے بعد وچ ڈیرے تے ٻہہ کے سوچیسن۔ بھئی پروفیسر شعیب جو جعفر قریشی کوں سݙے تے میں گھنٹہ ادھا ݙے آیاں، میݙا ہی ٹائم ضائع کیتے یا کجھ ݙتے سی۔ سر، میں تہاکوں کیا پڑھا سڳداں؟ میݙا کم ہے پڑھݨا، میں پکھر وہیندا ٻیٹھاں، قرآن سݨیندا ٻیٹھاں۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے، خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ݙیوا ڄاݨے، ہوا ڄاݨے۔ اے پوری تھیوے یا نہ تھیوے، مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے، خدا ڄاݨے۔ شاباش، شاباش۔ سردار صاحب مہربانی، تہاݙی داد دا شکریہ، تہاݙے علاقے دا شکریہ، تہاݙی مہمان نوازی دا شکریہ۔ ہاں مولوی صاحب، ہݨ ترجمہ سݨ۔ اللہ فرمیندے، لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب۔ میں تو ݙکھائے۔ اللہ فرمیندے، اے کوئی نیکی کائنی۔ اے کوئی نیکی کائنی، بھاویں ابھے دو منہ کر تے بھاویں کوئی لمے دو منہ کر۔ ہائے، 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 ہائے۔ اللہ نیکی کیا ہے؟ ہݨ ذرا ہتھ اتے کر کے انگلی نال گݨائے۔ اللہ سئیاں نیکی کیا ہے؟ فرمایا، ولکن البر من آمن باللہ۔ نیکی اے ہے میݙے اتے ایمان رکھ، بلیو کر، والیوم الآخر، آخرت تے یقین کر، والملائکۃ، ملائکہ تے یقین کر، والنبیین، سارے نبییں تے بلیو کر۔ ہائے، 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 لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین۔ کتاب تے یقین کر، نبییں تے یقین کر۔ اللہ ٻیا فرمایا، وآتی المال علی حبہ ذوی القربی۔ جیڑھا میں پیسہ ݙیواں ایندے اتے نانگ بݨ کے نہ ٻہے، پہلے قریبیں تے وی کوئی خرچ کر۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ ذوی القربی، پہلے بھرا، بھیݨ، رشتہ دار، کزن، مسات، ملیر، ڳلی آلے، انہیں تے وی خرچ کر، خرچ کر۔ اللہ ٻیا فرمایا، والیتامی، ول یتیمیں کوں وی ݙے، والمساکین، ول محتاجیں کوں وی ݙے، وابن السبیل، ول مسافریں کوں وی ݙے، والسائلین وفی الرقاب، ول قیدیاں کوں وی آزاد کر۔ اللہ ٻیا کیا کراں؟ فرمایا، واقام الصلاۃ، نماز وی قائم کر، وآتی الزکاۃ، زکوٰۃ وی ݙے۔ اللہ ٻیا کیا کراں؟ فرمایا، والموفون بعہدہم اذا عاہدوا، جیندے نال وعدہ کریں ول اوندے نال وعدہ توڑ وی نبھا۔ مسلماناں تے مسلماناں تے مسلماناں، اے ہن مسلمان دیاں نشانیاں۔ والموفون بعہدہم اذا عاہدوا، جیندے نال کھڑے اوندے نال کھڑ۔ اللہ ول فرمایا، والصابرین فی البأساء والضراء وحین البأس۔ اگر کݙاہیں مونجھ مونجھاری میں ݙے ای ݙیواں، یئیں یئیں نہ کریں، صبر کریں۔ اللہ ول فرمایا، جیلے سولہاں پوڑیاں چڑھ ویسیں، میں تیکوں سند ݙیساں۔ صہیب سولہاں پڑھے، ایکوں ایم اے دی ڈگری ملی ہے۔ سردار صاحب ایم اے کرن، ایم ایس سی میتھ کرن، انہیں کوں ڈگری ملسی۔ اللہ دے جیلے سولہاں پوڑیاں مشکلات دا چڑھ ڳئی، ہݨ میں ڈگری پیا ݙینا۔ اللہ ڈگری دا ناں کیا ہے؟ فرمایا، اولئک الذین صدقوا، ہݨ توں سچا ہیں۔ سچا ہیں، سئیں سچا ہیں۔ ہݨ کیا کراں سئیں، انہاں دے دماغ وچ تاں میں تقریر رکھ نہیں سڳدا۔ جتنا میری باؤنڈری ہے، میں اوندے وچ ٻیٹھا تھیا۔ اڳوں اللہ فرمیندے، واولئک ہم المتقون، سچا وی ہیں تے توں تقوے آلا وی ہیں۔ ایندا مطلب اے ہے، خالص کھیر تیکوں چاہیدا ہے، خالص ماکھی تیکوں چاہیدی ہے، میڈیکل سٹور تے سیپٹران تیکوں اصلی چاہیدی ہے، تیکوں بلڈ پریشر واسطے کینکور اصلی چاہیدی ہے، تیکوں طاقت واسطے نیرو بیان میتھی کوبال اصلی چاہیدا ہے۔ اللہ وی آہدے، جیڑھا میں تیکوں اصلی بݨائے تے میں وی چاہنا توں وی محمد دا نوکر اصلی بݨ۔ اصلی بݨ، کھاوݨ والا نہ بݨ، اصلی بݨ۔ مہربانی میرا بیٹا، اڄ تساں تقریر سوہݨی پئے سݨدے وے، تہاݙی عظمت کوں سلام ہے۔ کیا پتہ ایندے کتنا دم حیاتی دین، ساݙے کتنا دم حیاتی دین۔ کوئی میں تہاکوں خطابت نہیں ݙکھاوݨ آیا ٻیٹھا، نہ میکوں لوڑ ہے۔ خالص بݨو، جتنا دم بچائی ٻیٹھے وے، خالص بݨو۔ موبائل the guarantee ہے، پاݨی دے بلبلے the guarantee ہے، تیݙی میݙی کوئی گارنٹی کائنی۔ کہاݨی بݨا کے مر، کہاݨی بݨا کے۔ رن کوں پالݨ نال کہاݨی نہیں بݨدی، ٻالے کوں پالݨ نال کہاݨی نہیں بݨدی۔ ڄل تیکوں میں ہیڈ پنجند تے گدڑ ݙکھالاں جیڑھا گدڑی کوں پلیندے۔ میں اتھائیں تیکوں ݙکھالاں جیڑھا طوطا اپݨے ٻچے کوں پلیندے۔ توں طوطا تے گدڑ نیوی، توں محمد دا نوکر ہیں۔ سبحان اللہ۔ انڈونیشیا پوری دنیا وچ ساݙا وݙا مسلم ملک ہے رقبے دے لحاظ نال۔ انڈونیشیا، اتھاں اسلام کیویں آیا؟ اتھاں مولویں دی تقریر نال اسلام نہیں آیا۔ تاں ݙو صحابی پہنچن، صرف ݙو صحابی۔ انہاں تجارت کیتی ہے، دکان کھولی نے، ٹائم تے کھلیندے ہن، ٹائم تے بند کریندے ہن۔ ٹائم تے کھلیندے ہن، ٹائم تے بند کریندے ہن۔ ول جیڑھا سامان گھن ونڄے ہا تے چنڳا نہ لڳے ہا، او آہدن مرحبا، مرحبا، آ میݙا ٻچہ، سامان رکھ ونڄ، پیسے چا ونڄ۔ او آہدن یار، اے چنڳے مسلمان ہن، دکان توں سامان گھن ویندے ہن، ݙاہ ݙاہ ݙینہواراں بعد واپس کر ویندے ہن۔ اے ولا کوڑیندے وی نہیں، پیسے ولا ݙیندن۔ انہاں آکھیا، تہاکوں اے کئیں تجارت سکھائی ہے؟ انہاں آکھیا، محمد کریم سکھائی ہے۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ محمد کریم سکھائی ہے۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ سارا انڈونیشیا انہیں ݙو مسلماناں دی وجہ نال مسلمان بݨے۔ سارا اساں بالکل، اساں پروݨ تھے لاتھے ہیں۔ پروݨ تھے لاتھے۔ اڄ کل تساں ݙیکھو، سیب تہاکوں ہر جا تے ملدا پئے۔ اتوں رتا لال ہے، وچوں گندا ہی وے۔ اڄ کل دے ریٹ which انہیں تاجریں کوں حیا نہیں آیا، انہاں رمضان شریف وچ کولڈ سٹور وچ رکھی رکھے۔ روزے داریں کوں ننے پچایا بھئی عید دے بعد مہانگا تھیسی۔ اللہ فرمیندے، گھنو ول تساں جیڑھا کجھ کریندے وے کرو، تہاݙا مال نہ ڳالاں تاں میں محمد دا رب ہی کائے نہیں۔ ہوں ویلے ݙتا ننے، ہݨ کوئی گھندا کائے نہیں۔ تساں داݨے کوں ݙیکھو، داݨے دے وچ اللہ سوراخ رکھے، کیوں رکھے؟ اللہ تیکوں ݙساوݨا چاہندے، ذمہ دار آ، مہربانی کر، أأنتم تزرعونه أم نحن الزارعون۔ تیݙے داݨے کوں سٹا تیݙا پیو نہیں بݨیندا، محمد دا رب بݨیندا ہئی۔ اے ادھا وچ فرق پاتے می، ادھا تیݙا ہے تے ادھا غریبیں دا ہے۔ اور میں قرآن تے ہتھ رکھی ٻیٹھا مولانا منظور، اگر ہیں داݨے کوں سوی نہ لڳے ہا، تیݙا ذمہ دار ہیں داݨے کوں سونے وانگوں ویچے ہا۔ اوندے کم ہے۔ کم خالص مسلمان بݨو سر۔ یار، میں اوں ملک چ رہندا پیاں جتھاں دل دے وال ہی نمبر 2 ملدن، وے دھاڑ خدا دی۔ دل دے وال، وے یار، اے کوئی ڳالھ ہے؟ ایں موٹر وے سی پیک تے چڑھ ونڄو، جیڑھی بوتل اوچ شریف وچ 20 روپے دی پئی ملدی ہے، سی پیک تے 400 روپے دی پئی ملدی ہے۔ اے یار ملک ہے، وے سبحان اللہ۔ اتے لکھیا کھڑے مدینہ جنرل سٹور، تلے ذخیرہ اندوز ٻیٹھے۔ اتے لکھیا کھڑے نجف میڈیکل سٹور، تلے نمازی کائنی ٻیٹھا۔ اتے لکھیا کھڑے واللہ خیر الرازقین، تلے دھی دا حق کھادی ٻیٹھے۔ تہاکوں قصائی نظر آندن، او جیڑھے کوں گوشت ٻیٹھے کپیندن، تہاکوں میں ڄلو جا جا تے قصائی ݙکھالاں۔ ڄلو میں تہاکوں کہیں بہاولپور وݙے ہسپتال وچ تہاکوں ایسا قصائی ݙکھالاں جیندے ہتھ وچ سٹیتھوسکوپ ہے، ڳل وچ بی پی اپریٹس ہے، چٹی وردی پاتی ودے۔ اے وی پتہ ہی سی، اے غریب آدمی ہے، ایندی گھر والی ماں بݨݨ والی ہے، اے نارمل طریقے نال ہی ماں بݨ ویسی۔ او پیریں تلوں زمین کڈھیندے، بڑی جلدی آ ڳئی، رن تیݙی بچ ویسی، لیکن وݙا آپریشن کرݨا پوسی۔ ودے یار، میݙے گھر تاں کشا کائنی۔ ودے ول کشا کائنی تاں ولا ذال تاں نہیں بچدی۔ ولا کیا کراں؟ ول والا دے گھن میں کوں داخل کریندا پیاں، ونڄ ول کشا ویچ آ۔ او گھر ویندے ذال دے زیور وچیندے۔ اے 70,000 روپیہ گھن کے آپریشن کریندے، اے قصائی نی؟ ٻولیندے نہیں وے تساں۔ بے حس بندے کوں کیا پتہ جعفر قریشی کیا ٻیٹھا آہدے۔ تہاݙے وچوں کئی بے حس ٻیٹھن جیڑھے 70، 70 ہزار دے موبائل گھدی ٻیٹھن، پیو ماں نال لڑ کے موبائل گھدی ٻیٹھن۔ تساں کوئی گھٹ بے حس ہیوے؟ تساں وݙے بے حس ہیوے، تساں او ڈھیٹھ مݙیاں ہیوے، جݙݨ مر ڳئے تساں پیو ماں دی مݙی ویچیسو۔ تہاکوں جا جا تے فرعون نظر نہیں آندے، میں جعفر قریشی ہاں، میکوں نظر آندے۔ جیڑھا جون دے مہینے دے وچ ایگزیکٹو آفیسر ہے، اندر ٻیٹھے تھیا، گݙی اے سی ہے، کمرہ اے سی ہے، تے ٻاہر 60 سال دا پیون ٻیٹھے گرمی وچ، تے اوکوں حیا نہیں آندا بھئی ایکوں آکھاں آ توں ہی اندر ونڄ ٻہہ۔ اے چلو وݙا فرعون کائنی، چھوٹا فرعون تاں ہے نا۔ وݙا فرعون تاں نہیں، چلو چھوٹا فرعون تاں ہے نا۔ تہاکوں نمرود نظر نہیں آندے جنہیں دی ڳچی دے وچ ای سریا ہوندے، میکوں نظر آندے۔ میں کئی بندے ݙیہداں جیڑھے کرسی تے ٻہہ کے سامݨے چٹی ݙاڑھی والے کوں ایویں ݙیہدن جیویں انہاں کوں ٹکر ہی ݙیہدے ہوون۔ اے نمرود نہیں تاں کیا ہن؟ خالص مسلمان بنو میرا بیٹا، زندگی کا کوئی پتہ نہیں۔ آپ اچھے ہو کے مولوی کو سن رہے ہو، ہمیں کوئی سنتا ہی نہیں ہے یار۔ ہم ایسے مر جائیں گے، ہمیں کوئی سنتا ہی نہیں ہے۔ چیزیں لیتے ہیں ہمارے، ہماری ٹک ٹاک بناتے ہیں۔ سوہݨے مسلمان بݨو۔ دہلی دی شاہی مسجد ہے، ایویں فقیر ٻیٹھے تھیا، ایویں فقیر ٻیٹھے۔ ہک انگریز آئے مسجد دی سیر کرݨ۔ اوں فقیر آکھے، وے اللہ دے واسطے کوئی خیرات تاں ݙے۔ او پینٹ پاتی ودا، پچھوں جیب ہئی، ایویں بٹوا کڈھے، قاری اجمل بٹوا کڈھے، بٹوا کھول کے پاؤنڈ ݙیوݨ پئے، بقایا 499 پاؤنڈ دی جیب وچ ہن۔ پچھوں جو بٹوا رکھݨ پئے تے دھکا جو ملے رش آ۔ بٹوا ڈھے پئے، انگریز کوں پتہ نہیں لڳا۔ گھر ونڄ کھڑے، بیوی آہدی، سݨا۔ اوں آکھے، مسجد تاں ݙاڈھی سوہݨی ہئی۔ میں خیر ہے، میسا تھیا ٻیٹھی ہاں، جو اگر تنخواہ ہی ملی ہے تے میں مسیت ݙیکھݨ چلا ڳیا دہلی آلی، تے میݙا تے بٹوا ڈھے پئے۔ اوں آکھے، چھوڑ مسیت کوں، چھوڑ توں بٹوے کوں، اے ݙسا مسیت مسلماناں دی سوہݨی ہے؟ اوں آکھے، سوہݨی ہے۔ اوں آکھے، چلو ول اڳلے ویک اینڈ تے میرا بھی تو حق بنتا ہے نا، میکوں ہی سیر کروا۔ اوں آکھے، ٹھیک ہے، ویسوں پئے۔ رات ڳئی، بات ڳئی۔ رات ڳئی، بات ڳئی۔ اتھے یار تاں دھیریں دے حق کھا ویندے ہیں۔ ساکوں ٻیا کوئی نہیں لڳا، دھیریں دا حق کھاوݨے، اساں سرائیکی کوں پٹ تے۔ سچ، سچ۔ ساکوں پٹ تے، پٹ تے، جیڑھے وݙے وݙے ٻیٹھے وے نا، تساں بھیݨیں دے حق کھا ویندے وے، اکھیں ݙکھیندے وے، انہاں دی شادی غمی وچ وی شریک نہیں وے تھیندے۔ میں ایندے آکھے تے نہیں میں ٻولیندا، نہ میں پروفیسر شعیب دے آکھے تے ٻولیندا، میں واعظ ہاں، میں جہان دی ہوا جیویں ہووے، ہوندے وچوں قرآن ہی پڑھدا، نبی دا فرمان ہی۔ باقی کامل ذات انہاں دی ہے، اساں تاں ایویں۔ اٹھویں ݙینہوار، حافظ صاحب، اٹھویں ݙینہوار انگریز اپݨی ذال کوں نال لا کے مسیت اچ آئے۔ اوں جا تے آئے جتھاں بٹوا ڈھٹا ہا۔ سردار صاحبا، جیڑھے ویلے سامݨے آئے فقیر دے، فقیر اپݨی گدڑی وچوں بٹوا کڈھے۔ آہدے، ہاں وے انگریزا، اڄ اٹھویں ݙینہوار اے، بٹوا سٹ کے بھڄ ڳئیں، بٹوے دی خاطر میں گھر نہیں ڳیا، متݨ امانت اچ خیانت تھیوے۔ حوصلہ، حوصلہ۔ خالص مسلمان بݨو، میکوں رت دے نیر نہ رواؤ مسلمانو۔ چٹی ݙاڑھی آلا اوں آکھیا، یار، جݙݨ دا بٹوا سٹئی میں گھر نہیں ڳیا، اپݨی امانت سنبھال۔ انگریز بٹوا ݙٹھے، ݙٹھے سی رقم پوری آئی، جتھاں کھڑا ہا اتھائیں ٻہہ ڳئے۔ آہدے، ہاں او فقیرا، 500 پاؤنڈ نال دہلی وچ سوہݨی کوٹھی ملے ہا، میں ݙیہدا تاں نہ کھڑا ہامی، رکھ گھنے ہا۔ ٻالا، تیݙی ہنج دی قسم ہے۔ او فقیر آہدے، چپ کر، پٹھے سبق نہ پڑھا، توں تاں نہ ݙیہدا کھڑا ویں، محمد دا رب تاں ݙیہدا کھڑا۔ صدقہ، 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 محمد دا رب تاں ݙیہدا کھڑا۔ نالے یار، توں چا ونڄ اپݨا بٹوا۔ اوں آکھے، نہیں، نہیں، ہݨ رکھ گھنے آں۔ اوں آکھے، نہ، نہ، میکوں خیال ہے، متݨ حشر دے میدان اچ تیݙا عیسیٰ نبی میݙی شکایت نہ کر ݙیوے۔ آکھے، یا رسول اللہ، میݙا امتی تہاݙی مسیت ݙیکھݨ ڳیا ہا، اوندا ٻٹوا ڈھے پیا ہا، تہاݙے ایں فقیر چا گھدا ہا، میکوں ݙر لڳے کݙاہیں نبی میݙی وجہ کنے مونجھے نہ تھیون۔ توں ٻٹوا چا ونڄ تاں 500 ہے، 5000 وی ہووے ہا تاں میں کائنا رکھاں ہا۔ ہݨ جیویں تساں روندے ٻیٹھے وے، جیڑھی اوندی ذال انگریزݨ ہئی، ایویں دھاڑ جو نکلی ہے، آہدی ہے، وے فقیرا، میکوں کلمہ پڑھا، جیڑھے نبی دا توں امتی ہئیں، او کلمہ پڑھے۔ جیڑھے کلمہ پڑھے سی، اوندے گھر والے وی کلمہ پڑھے۔ ݙس وے مسلمانا، پہلے تیݙے فقیر کلمہ پڑھیندے ہن، اڄ مولوی تقریر کرے، پرچہ ݙے کے مولوی کوں چیک کریندن، بھئی اے کرݨ کیا آیا ٻیٹھے۔ ول آہدن اساں حضور دے نوکر وی ہسے، اے نہ جو بھئی حضور دا ایندے کنے ذکر سݨوں، کوئی ذکر نہیں سݨدے۔ میں آہدا کیا ٻیٹھاں، لجپال نبی دی قسم ہے، میں کیویں پڑھاں سردار صاحبا؟ چار قدم انگریز ٹریے کلمہ پڑھ کے، اوندی ذال پڑھے تے ہک ٻئے نال ٻولݨ پئے ڳئے۔ جیڑھلے ٻولن، فقیر آہدے خیر تاں ہے؟ انہاں آکھے سچیندے کھڑے ہیں، جیندی امت دا فقیر اتنا سوہݨا ہے، او محمد کتنا سوہݨا ہو۔ صدقے، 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 شاباش جیڑھے ہتھ چائی ٻیٹھے وے۔ او فقیر آہدے اگر آکھو تاں تہاکوں نبی دا دیدار کراواں چا۔ منظور بھرا، انہیں آکھیا، What is the happen? یہ کیسے ہو سکتا ہے؟ It is the Delhi, Muhammad living in the Madina. اے کیویں تھی سڳدے محمد کریم تاں مدینے رہندے؟ او آہدے، اے چھوڑو، تساں اکھ بند کرو، میں تہاکوں سوہݨے دا دیدار کروینا۔ او جیڑھے ویلے اکھ بند کیتی نے، اجمل بھرا، میکوں غزالی زمان دی قسم ہے، ہتھ ٻدھ کے فقیر آہدے، یا رسول اللہ، یا حبیب اللہ، اتھاں تک میں گھن آیا، دیدار تاں تساں کراوݨا ہے۔ مدینے وچوں آواز آئی ہے، اکھ بند کرن، میں دیدار کروینا۔ جیڑھلے دیدار تھئے، انہاں جیڑھی ڳالھ کیتی ہے، ڳڑھی والا ٻول پئے، جیکوں خورشید ملت بڑا پڑھدے ہن، او اکھ بند کر کے آہدے کھڑن، محمد، محمد، پکینے گزر ڳئی۔ صدقے، صدقے، سر بہت شکریہ تہاݙی آمد دا، تساں آ کے بڑا محفل وچ حصہ پیندے ٻیٹھے وے، شکریہ۔ محمد، محمد، پکینے گزر ڳئی، و احد نال احمد ملینے گزر ڳئے۔ محمد، محمد، پکینے گزر ڳئی۔ تھوڑا ایکو گھٹ کر میرا بیٹا۔ محمد، محمد، پکینے گزر ڳئی۔ اے شعر اڳلا پڑھاں حافظ صاحب؟ تہاݙا ہاں ٹھردا پئے؟ میں شعر پڑھدا پیاں، توں ونڄ پچھ جبریل امین توں وی سائیں۔ او توں ونڄ پچھ جبریل امین توں وی سائیں، جیکوں ݙاک انینے انینے گزر ڳئی۔ محمد، محمد، پکینے گزر ڳئی۔ محمد، عشق تیݙے دی نہر وڳے، کئی تر ڳیاں کرماں والڑیاں، کئی کوچھیاں لنگھ پار ڳیاں، کھڑیاں روون شکلاں والڑیاں۔ شکلاں ویکھ نہ اصلوں بھلیں، ٻاہروں لال تے اندر کالڑیاں۔ جے یار فرید قبول کرے، بھاویں کالڑیاں متھے لالڑیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ خالص مسلمان۔ راضی ٻیٹھے وے کہ کوئی نہ؟ 5 وڄ ڳئی ہے، پنجتن دے ناں تے ݙسو راضی ٻیٹھے وے کہ کوئی نہ؟ صدقے تھی ونڄاں، مطمئن ٻیٹھے وے؟ پروفیسر شعیب صاحب، are you happy with my progress on this chair? اللہ پاک سلامت رکھے۔ میں ہݨ کیا انہیں کوں ݙساں، ہل تساں ہی وہیندے وے۔ سبحان اللہ۔ ٻناں کتھائیں، کاہی کتھائیں، ٹریکٹر کتھائیں، سائیں کتھائیں۔ ہائے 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 ہائے، کیا بات ہے تہاݙی۔ ہک صحابی زمین ویچی اے، ٻئے صحابی زمین گھدی اے۔ سمجھ آندی پئی ہے؟ ہک صحابی، سر، ٻہوں شکریہ تہاݙا۔ ہک صحابی زمین ویچی اے، ٻئے صحابی زمین گھدی اے، گھنݨ والے گھن گھدی اے۔ ہݨ گھڑی نہ ݙیکھ، 10، 12 منٹ میں ٻیا پڑھساں بس۔ ادھا گھنٹہ نہ، میں اپݨے پیریڈ دے ہزاراں روپے، ساکوں ادھا گھنٹہ۔ سبحان اللہ۔ توجہ ہے کہ کوئی نہ؟ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچھا، چلو اے تاں پڑھݨ ݙے۔ اے چا بولوں ٻیٹھا، میں چئی ٻیٹھا کہ اپݨا اپݨا بھت گھاٹا کیتا کر۔ ماشاءاللہ۔ اے موضوع چنڳا ہے، اے حالات حاضرہ دے مطابق میں گفتگو ٻیٹھا کریں۔ ہک صحابی زمین ٻئے، او گھنݨ والے 10 ݙینہوارا بعد پتر کوں آکھے، اٹھی اوئے، اڄ بسم اللہ کرو۔ پیو پتر آ ڳئے، انہاں ہل وہاوݨ شروع کر ݙتے۔ ہل وہیندے رہ ڳئے، وہیندے رہ ڳئے۔ وگھا، 2 وگھا، ہݨ اے تاں کائنی لکھیا کھڑا۔ دور حضرت عمر پاک دا ہا۔ عمر دا ناں سݨ کے تیݙا ہاں ٹھر ڳئے نا، سمجھ زہرا دا بابا وی تیکوں ݙیکھ کے مسک پئے۔ تیکوں سوہرے چنڳے لڳدے، نبی کوں چنڳے نہیں لڳدے۔ اساں ہیں سنی، الحمدللہ، قرآن تے ساݙا ہتھ ہے، بالکل۔ ٻٹا کٹ عقیدہ رکھیندے ہیں، صدیق ساݙی جان ہے، ہاں، عمر ساݙی شان ہے، عثمان ساݙی آن ہے، بھاویں من نہ من علی کل ایمان ہے، یزید پکا بے ایمان ہے تے مرشد حسین جنت دا سلطان ہے۔ تیݙی واہ واہ دے پچھوں اساں ڈھے نہیں پووݨا، نہ مر ونڄݨے، اساں اپݨا عقیدہ بیان کرݨے۔ انہاں ایویں ہل وہاوݨ ٻالا شروع کیتے۔ وہینے، وہینے، وہینے۔ اچانک ہل دا جیڑھا پھالا ہا نا، تلے پھالا ہوندے نا، الو سٹیل پھالا سݙیندے وے نا، ہاں، او رک ڳئے۔ اوں آکھے، ابا خیر ہے، ہل رک ڳئے۔ اوں آکھے، کھڑ میں ݙیہداں، کوئی پتھر اڳوں آیا پیا ہوسی۔ ہݨ پیو تلے ٻیٹھے، انہاں مٹی ہٹائی ہے، پتھر نہ ہا۔ تلے ہک دیگ نظر آئی ہے، جتھاں او پھالا اڑیا کھڑا۔ انہاں دیگ کڈھی ہے۔ اوں آکھیا، ابا دیگ کھول تاں سہی۔ انہاں ڈھکݨ چاتے تاں ڈھکݨ وی سونے دا، دیگ وی سونے دی، تے وچ وی سونا۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ میں ݙیہدا ٻیٹھاں بندے، ݙیہدا ٻیٹھاں بندے کتھاں ٻیٹھن، میں کتھاں ٻیٹھاں، محفل کتھاں ہے۔ اتھے موبائل والے قابو تھیویں۔ میں ݙٹھے، میں ݙیکھݨ ݙے ذرا، ݙیکھݨ ݙے، وت پڑھساں۔ بس ولا پیو پتر کوں ݙٹھے، پتر پیو کوں ݙٹھے۔ پیو آکھے، ٻالا توں ہل وہا، دیگ میݙے مونڈھے تے رکھ۔ اوں آکھے، ابا کیوں؟ فرمایا، جیندے کنے زمین گھدی ہاسے، اے اوندی ہے۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ سر مہربانی۔ سبحان اللہ۔ جتنا چٹی ݙاڑھی والے ٻیٹھے وے نا، اڄ فیصلہ کرو میݙے نال، اڄ میݙے نال دعا خیر دی کرو۔ اڄ ٹک ݙیو میݙی ڳالھ کوں۔ ونڄݨ سیت اپݨے علاقے دے مفتی صاحب کوں آکھو، ابا سئیں آ، مفتی صاحب آ، میݙے 2 وگھے زمین ہے، چار دکاناں ہن، اتنا پیسے ہن، اتنا پتر ہن، اتنا دھیریں ہن، میݙے منہ وچ ݙند کائنی، چٹی میݙی ݙاڑھی ہے، میکوں وراثت بݨا ݙے، میں اپݨے ہتھیں نال دھی کوں ݙیواں۔ اے ݙتی ٻیٹھے، ایں کنے پچھو مر ڳئے؟ دھی سویرے شام دعا کریندی ہے۔ جتنا دیوبندی ٻیٹھے وے، اہل حدیث ٻیٹھے وے، حضور دے نوکر وے، سارے آئے ٻیٹھے وے نا سر۔ میں سردار دے سامݨے ہتھ پیا ٻدھینا، مہربانی کرو نا۔ میں سݨینا تہاکوں تقریر۔ مہربانی کرو۔ او دھیریں کنے تاں ٹھرو۔ اے داجل، ایویں داجل راجن پور وچ داجل۔ داجل۔ داجل دا علاقہ ہی وے سر، 22 سال تھی ڳئے، ہک بندہ سعودی عرب ہے۔ او جݙݨ آندے نا، اپݨے پترے واسطے وی مݙی گھن آندے۔ بھائی منظور، دھی ہک ہی سی، اوندے واسطے کوکا، والی، کئی ویلے کنگݨ گھن کے آندے۔ 9 تولے سونا گھن آئے 2022 تک۔ او جیڑھے بھرا ہن نا، انہاں کوں وچوں وچوں ساڑ مچ ڳئے۔ تے او ویندڑ آکھی ڳئے، بابا میں 2025 اچ آساں تے میں دھی دا حصہ علیحدہ کریساں، تہاݙا علیحدہ۔ انہیں کوں تاں اتھاؤں دا درد پئے۔ میں اوئے ابا، ٻیا کوئی کریندے، ٻیا کوئی کریندے، چٹاݨا نہیں، ایندے واسطے کوکے گھدیاں نہیں، والیاں گھدیاں نہیں، ہار گھدیاں نہیں، کوئی ٻیا کریندے، توں سر تے چاڑھی کھڑئیں۔ پیو تہاݙے وانگوں سیاݨا ہا، او ول ڳئے، اوں پچھلے 3 مہینے پہلے ہک کم کیتے، ہاں ٹھر ڳئے او کم سݨ کے۔ سردار صاحب، توں نہ آویں، میں کوڑی تقریر نہ کراں، ہݨ آپ برداشت کرواویں جا، میݙے کنے ناراض نہ تھی ونڄے۔ قرآن دی قسم ہے، اوں پتہ ہے کیا کیتے؟ اوں اپݨے بھرا یار کوں سݙے جیڑھا سعودی وچ کم کریندا، اوں آکھے، اڄ میݙے پتر میݙے ہتھوں نکلدے پن، بھیݨ کنے سڑدن، حصہ ݙیوݨ نہیں ݙیندے، لیکن میݙے نمبر توں فون کر تے آکھ، ابا تہاݙا مر ڳئے۔ انہاں سݨے، انہیں کہیا، ابا مر ڳئے۔ ول ہیں ہیں کرݨ شروع کر ݙتی نے، جیویں کرے نے۔ 5، 10 منٹ ہوندی تاں ہے نا، جاڳدا ݙکھا۔ گھنٹے بعد انہاں آکھیا، میاں ڳالھ سݨو، لاش تہاݙے پیو دی میں بھیڄے نا، میݙی ڳالھ تھیندی پئی ہے۔ انہاں کہیا، ہاں ہاں، جلدی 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 بھیڄ، اساں مردے ہیں۔ او گھنٹے دے بعد ول فون کیتے۔ میں کہیا، لاش تاں آندی ہے، تے سعودی ایئر لائن والے 12 لکھ روپیہ گھندن، تے 2 لکھ تاں میں بھرے نا، میݙا یار ہا، تے 10 لکھ ولا تساں بھرو۔ ولا انہاں آکھے تیکوں ݙسینے ہیں۔ ول ہک کوں آکھے نے، توں آکھے میݙا تاں وکٹوریا کالج وچ پتر پڑھدا پئے، میں تاں اتھائیں سالانہ فیس بھرینا۔ ٻیا آکھے میں تاں فیئٹ ٹریکٹر نواں گھدے۔ ٻیا آکھے میݙے کنے تاں ہن کائنا۔ ٻیا آکھے میں تاں کھاد کوں ݙیوݨے۔ ولا گھنٹے بعد انہاں فون کیتا، انہاں آکھیا ابے کوں سائیں دے ملک وچ دفناؤ چا۔ کھلو، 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 تہاݙے نال بݨسی ایویں۔ مر کے تاں ݙیکھو، تساں ݙاڈھی مارا موبائل بند کرو، ݙیکھو میں ݙیہدا چوکھے بندے تہاݙے وچوں مردن۔ کوئی اہم شہم کائنی وے، ساری وے مہربانی کرو۔ بس وے نے سارے۔ توبہ۔ اللہ معاف۔ ہر کوئی ہے۔ توبہ۔ اللہ۔ اڄ اگر تساں تقریر بھکا سٹیندے وے تے ݙاڈھے ہی وے۔ اللہ۔ دھی کوں پتہ لڳے کہ ابے دی میت تے 10 لکھ لڳدے۔ او روندی ہوئی ٻاہر آئی ہے، تمبو دے تلے جتھاں چاچا ٻیٹھا ہا۔ اوندی جھولی وچ کوکا رکھے سی، والا رکھے نس، سونا جتنا ہا رکھے سی۔ آہدی اے وے چاچا، 9 تولے سونا ہے، 18 لکھ دا وکسی، 10 لکھ اݙے ݙیوا پٹھ، میݙے پیو دی میت آوے، میݙا پیو کلہا پیا ہوسی، میݙا پیو لاوارثا نہ مرے، پتہ نہیں کون دھویسی، کون دفنیسی، کون قبر اچ رکھیسی۔ اوئے میݙا پیو، میݙا پیو نہ مرے، میں کیڑھا منت لیندی پئی آں، ابے دا سونا ݙتا ہویا ہا۔ 8 لکھ بچسی، میں پیو دے قل کریساں، میں ابے دا جمعراتی کریساں۔ او رووݨ والے مسلمانو، دشمن وی ݙیکھ کے رو پئن، سڄݨ وی ݙیکھ کے رو پئن۔ ول قبلہ اچانک اوندے پیو ویڈیو کال کیتی ہے تے وݙے پتر کوں آہدے، او میں جیندا ہاں، میں مویا نمی۔ ہر ویلے کر کر کریندے آوے بھیݨ دے ناں تے۔ ہݨ پتہ لڳ ڳئے وے، تساں میݙے پتر جائیداد دے وارث وے، میݙی دھی میت دی وارث ہے۔ او سال بعد جو عید آوے، کھیاں بھیݨیں تانگھ تنگھین، قسمت والیاں دھیریں کوں چا بابے عیداں ݙیندن۔ او جنہاں دھیریں دے مر پیو وی ونڄن، او ٻہہ ٻہہ نیر وہین۔ رب ڄاݨے کیویں گزردی ہے، کیویں زندگی یار۔ سارے جو رووݨ پئے ڳئے وے، میݙی دعا ای وے، مرد ایویں نہیں روندے جب تک دل نہ رووے۔ میݙی دعا ہے رات عشاء پڑھ کے سمو، تہاکوں سرکار دیدار کراوے۔ او میݙے بختو، میݙے بھراوو، میں کیویں پڑھاں؟ اساں خالص مسلمان کائنی سے، خالص اپݨے اندر خلوص پیدا کرو۔ اوں آکھیا، وے ابا، کیا کریندیں؟ آہدے، وینا، میں دیگ نہیں گھدی، میں زمین گھدی ہے۔ میں وینا دیگ ݙے آنا۔ اے دیگ ݙیوݨ ڳئے، دروازے کوں دستک ݙتی سی۔ او جئیں زمین ویچی ہے، اوں آکھے، کیا ڳالھ ہے؟ اوں آکھے، ڳالھ کوئی کائے نہیں ہے، دیگ تیݙی ہے، سونا تیݙا ہے، اے ساری دیگ سونے دی تیݙی ہے۔ اوں آکھے، ڳالھ کیا ہے؟ اوں آکھے، جیڑھی زمین ݙتی ہاوی، اڄ ہل واہیمی، زمین اچوں دیگ نکلی ہے، او وی تاں حضور دا نوکر ہا۔ اوں آکھے، اگر میݙی قسمت اچ ہووے ہا تاں میکوں پہلے لبھ پووے ہا۔ میاں سو نکلے تیݙا، جاؤ نکلے۔ ٻچے جیون تہاݙے سئیں، تساں اتنا پندھ کر کے آئے وے، میں تہاݙا ممنون ہاں۔ او آہدے، سو نکلے تہاݙا، جاؤ نکلے تہاݙا، میں کیوں گھناں؟ ہݨ ہک آہدے میں نہیں گھندا، ٻیا آہدے میں نہیں گھندا، تے تریجھا صحابی جو وچوں گزرے، محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، آپس اچ شیر و شکر ہونن۔ تریجھا جو آئے، او آکھے، میاں مونجھے نہ تھیوو، دیگ چا کے حضرت عمر کول وینے ہیں، مسجد نبوی وچ عدالت لڳی ہوئی ہے، فیصلہ کریسن۔ پروفیسر صہیب، جیلے مسجد نبوی وچ پہنچن، حضرت عمر دے سامݨے ہک آہدے، سئیں میں تاں دیگ نہیں گھندا، میں تاں زمین ویچ چھوڑی ہئی۔ ٻیا آہدے، سئیں میں زمین گھدی ہئی، میں کوئی دیگ تاں نہ گھدی ہئی۔ ہݨ ݙوہیں مسئلہ بݨائے۔ اوں مجمع وچوں ہک جوان اٹھے، اوں آکھے، یا امیر المومنین، اجازت ݙیو میں فیصلہ کراں۔ آپ فرمیندن، کر فیصلہ، تیں تاں نبی دے زمانے وی فیصلے کیتے ہن۔ جنہیں کوں سمجھ نہیں آئی، اے کون ہے جیڑھا آہدے اجازت ݙے میں فیصلہ کراں؟ اے بتول دا شوہر ہے، کعبے دا گوہر ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ بتول دا شوہر ہے، کعبے دا گوہر ہے، فاتح خیبر ہے۔ ایندا ناں کیا ݙساواں؟ ایندا ذکر کرݨ وی عبادت، ایندا چہرہ ݙیکھݨ وی عبادت۔ لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اے او علی ہے، آہدے، سئیں اجازت ݙیو میں فیصلہ کراں۔ ہݨ میں تو ݙکھائے خالص مسلمان، میں ایں موضوع تے ٻولیندا ٻیٹھاں، جیلے سامݨے آئے، حضرت عمر فرمیندن، سئیں کرو فیصلہ۔ ہݨ سردار صاحب، آپ اڳاں ہن، دیگ سامݨے ہے، ہک کوں سݙے نے توں اورے آ، ہک کوں آکھے نے توں اورے آ۔ ہݨ ݙوہیں دے مونڈھے تے ہتھ رکھے نے، فرمیندن، اے تے ݙساؤ، دیگ تاں نہیں وے گھندے، تہاݙے وچوں کہیں دی ٻچڑی جوان ہے؟ ہک آہدے، جی ہا سئیں جی، آ میݙی دھی جوان ہے۔ شادی کیتی؟ کہنا تے شادی کائنی کیتی۔ او کتھائیں نکاح؟ میں کہ کوئی نہ سئیں، بس دعا کرو رشتہ تھی ونڄے۔ فرمایا، اچھا اچھا، ہاں بھئی ݙوجھا، ایندی تاں دھی جوان ہے، تیݙا کوئی بھرا، بھتریجا، پتر؟ میں کہ جی ہا سئیں، پتر میݙے جیون ہوون ہن پئے، ہک تاں اتھائیں کھڑے جتھاں دیگ نکلی ہے۔ پر پرنایا ہئی؟ کائنا سئیں، پرنایا کائنی وی۔ اچھا، ولا کتھائیں کم شم؟ نہیں، کائنا، کائنا۔ آپ نے فرمایا، ٹھیک ہے۔ دھی والے کوں آکھے نے، توں ڄل، دھی کوں کنوار بݨا۔ کیا بات ہے۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سئیں سبحان اللہ۔ صدقے تھی ونڄاں، فرمایا توں ڄل کنوار بݨا، تے ولا اساں آندے پئے ہیں۔ او ڳیا اݙے، پر ݙوجھے کوں آکھے نے، ونڄ پتر کوں نا گھوٹ بݨا کے، او جیڑھا اݙے کھڑے ہل وہیندا، اوکوں ایݙے سݙ آ، تے گھر ونڄ کپڑے پوا، کپڑے پوا کے اتھائیں گھدی آ، تے بس ولا اڳاں ول میں جیڑھا کجھ کراں کراں۔ ہݨ دیگ اتھائیں پئی ہے۔ ݙوہیں بندے ڳئے، حضرت عمر مسکرا کے فرمیندن، یا علی، اے کیسا فیصلہ کیتے؟ ݙوہیں بندے ٹر ڳئے۔ فرمایا سئیں، ٹر نہیں ڳئے سئیں، اڄ ایسا فیصلہ کریسوں، ولا دنیا یاد کریسی۔ علی کیویں؟ فرمایا، دیگ تاں ݙوہیں نہ گھندے ہن۔ اے ہک جئیں زمین گھدی ہے نا، ایندا پتر ہݨ گھوٹ بݨ کے آندا پئے اتھاں۔ او ویندا پئے اپݨی، جیڑھا ݙوجھا ہے، اوندی دھی جیڑھا ہے نا جی، کنوار بݨدی پئی ہے۔ او میاں فیصلہ کرݨا ہا، گھوٹ کنوار کتھوں آ ڳئن سئیں؟ فیصلہ ایویں ہی تھیسی نا سئیں۔ اے ہݨ چھوہر گھن کے آ ویسی، ول سارے براتی بݨ کے ڄلسوں۔ نکاح تساں چا پڑھائے، خطبہ میں چا ݙیساں، دعا حضور دے نوکر چا کریسن، تے ولا شادی تھی ویسی۔ او میاں شادی تاں تھی ویسی، دیگ دا کیا بݨسی؟ فرمایا دیگ تاں اے ݙوہیں نہیں گھندے، اساں گھوٹ تے کنوار کوں سلامی وچ دیگ چا ݙیسوں، مصطفیٰ وی راضی تھیسی، خدا وی راضی تھی ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان والے لوگو، میں اللہ کنے ݙرو، اتنا ݙرو جتنا ݙرݨ دا حق ہے۔ جیڑھے ویلے مراہے سود خور بݨ کے نہ مراہے، بے غیرت بݨ کے نہ مراہے، الا وانتم مسلمون، مسلمان بݨ کے مراہے۔ میں بھائی منظور احمد صاحب دا وی شکریہ ادا کرینداں۔ شعیب سئیں، تساں وی راضی رہ ونڄائے۔ ہک قصیدہ پڑھدا، اوندی فرمائش ہے، پچھلے سال ہی پڑھیا ہمی، لیکن کچا کچا پڑھیا ہمی، تے ہݨ ہی کچا کچا پڑھدا۔ او حضرت امام حسین دا قصیدہ ہے، تے اوندی